پوء مان تميز سان ته ڳالهائبو آهي نه. نه ته تميز سان ڳالهاء نه تون. نه پوء تون تميز سان تون بس هٿ پوء هل گهٽ نه. ڪر منهنجي سامهون هاڻي هل هاڻي منهنجي هل سامهون هاڻي هٿ. هل هٿ اڙي وڙهو نه يار اعجاز ئي. السلام عليڪم دوستو هينئر ٽائيم ٿيو آهي صبح جا 10 ۽ اسان پنهنجو ولاگ اسٽارٽ ڪيو آهي ۽ اسان وڃي رهيا آهيون هڪڙي شوٽ تي سنڌ ٽي وي جي شوٽ آهي عيد پلي آهي Salman camera man D O P اسان وٽ آهي ان کي مان بغلول چوندو آهيان. ڊائريڪٽر اسان جو اسلم ڀٽو صاحب، هيڏانهن احمد ميمڻ صاحب، ميمڻ صاحب بيٺو آ، شيخ صاحب ڏاڍو فيمس ٿي چڪو آ هن مهل يوٽيوبن تي ائين ڌماڪا ڪري ڇڏيا اٿئي، الاهي ماڻهن کي پوئتي ڪري ڇڏيو اٿئي. ابا اهو. بابا اسان ڪنهن کي به پوئتي نه ڪنداسين، اهي اڳ ۾ هوندا، اسان پويان هونداسين. هڪڙو جملو ٻڌائي ڇڏ، صبح جو ٽائيم آ ولاگ اسٽارٽ ڪيو آ، پنهنجي ڪريڪٽر جو فيمس ڪو به ڊائلاگ. ڊائلاگ جيڪو منهنجو فيمس آ اهو آ گامونء جي دانگي ملڻ. معنيٰ صبح جو به اهي ڪم شروع ڪيا اٿئي صبح سان ئي. دوستو وڃي رهيا آهيون گهارو ۽ ٽيم اچي وئي آ ڪجهه دوستن جو انتظار آ نجمه ڪاوش جو ويٽ آ. ابا بيهو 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 هڪڙو دفعو شوٽ تي وڃون ٿا ڀلي تون ولاگ ٺاهي پر اسان جو ولاگ فورن هل ته ڏسان ڇا ٿو ڪرين. دوستو هي ڏسو نجمه ڪاوش به ولاگ پئي ٺاهي ابا هي ماڻهو سڙن ٿا مون تي هي ڏسو. اسان هينئر وڃون ٿا گهارو. هي ويلوگ طاقتور آ نجمه وارو. هي طاقتور آ. هاڻي ڪهڙو طاقتور آ؟ هي طاقتور آ. هي. دوستو هي ڏسو نجمه ڪاوش پنهنجو ولاگ ٺاهي پئي ۽ هينئر سنڌ ٽي وي ڊرامي جي شوٽ تي وڃون پيا هي لائين سان بيٺل اٿو پنهنجا ماڻهو هلو ڀا هلون چلو جي. دوستو اڄڪلهه اهو ئي دور ٿي ويو آهي ولاگ جو ۽ اسان وارا جيڪي اداڪار آهن سڀني پنهنجا چينل ٺاهي ڇڏيا آهن. اسلم ڀٽو پريشان پيو ٿئي. ابا منهنجو نه وڃي مان ريڊي آهيان ڏس. هلو هلو نجما ڪاوش هاڻي ڪاٿي ٿي مڙي هاڻي ڪاٿي ٿي مڙي. اسين چار چار ويٺا آهيون چار هوڏي ويٺا آهن چار هيڏي ويٺا آهن اسان پنهنجو ٿورو پوئتي ته ڪيو. پنهنجو سهڻو پاڻ سان ويهاريو آهي. سنمال رند احمد ميمڻ اسان سان هلون ٿا هاڻي گهر. دوستو هينئر اسين لوڪيشن تي پهچڻ وارا آهيون. دوستو اسين جيئن لٿا آهيون هي ڏسو نجمه ڪاوش ولاگ ٺاهي پئي. واه جو يار هي اسٽڪ گهڻي جي وتي شبنم شبنم نجمه نجمه هي مون ٻاهران ورتي جڏهن مان آمريڪا وئي هيس اتان وٺي آئي هيس. زبردست يار هي ان ۾ سٺي لڳي. ها اصل ۾ ڇا آهي جو اڄ ڀٽو صاحب مري ويو هي ڇا يار هي ڇا هي الاڻ سائين هي ڇا آهي. ڀٽو صاحب ڪو بواء لڳو پيو آ. ايڪچوئلي اسان هميشه ڪوشش ڪندا آهيون ڪا نئين شي ماڻهن کي ڏيون so this is new for every one. يا هلو سائين نو هي اسان جو ڇوڪرو لٿو آ گاڏي تان هي اسان گاڏي هيڏي بيهاري آ هن پاسي ڏي نه آياسين دوست اسان بيٺل اچو ڀا رڪارڊنگ اسٽارٽ ڪيون ڀا اوڪي ڀا. اي عمران جان نه ڇڏندو اڄ اسان جي. دوستو هي توهان ڏسي رهيا آهيو ته ڪيئن بزي لڳا پيا آهن ولاگ ۾ هي نجمه هاڻي منهنجي ڪاپي پئي ڪري. احمد ته اسان جي ڪنٽينيوٽي. ڳوٺ ۾ ڏسو ڪڪڙيون ڪڪڙ سڀ موجود آهن. دوستو هي لوڪيشن آ. هي سامهون ڏسو ويٺل آهن. هينئر نجمه جو ميڪ اپ ٿيندو اهو مان توهان کي ڏيکاريندس. اڄ روزا آهن ته تقريبن دوستن کي روزا آهن ان جي ڪري اسان وري شام جو جلدي پيڪ اپ ڪنداسين. هي سلمان رند پنهنجي اصليت تي اچي ويو هي ڏسوس. ابا ڪهڙي ڪيمرا آهي هيء؟ F X 100. F X 100 واپس اچي وئي معنيٰ. تو اسان سان ڪجهه بي روزا ته به هيا گڏ هي تان ڏسو ٿا هي ڏسو ٿا هي ادو دوست هي اسان بي روزا ته هي روزا ته به ويٺل آ سو بس الله سائين سڀني کي توفيق عطا فرمائي روزن رکڻ جي. مهانگي وگ اٿئي اسلم هي جيڪا وگ يوز ٿو ڪري نه يوز ٿي ڪري نه هي مهانگي وگ اٿئي هي مان توکي اڳ ۾ پروگرام ۾ به ڏٺو آهي ذاڪر ها نه ها الائي آهن مون وٽ 8 10 ها نه ميڪ اپ واري ٿو هل ذاڪر وگ واه جي هٿ ڪئي آهي وگ پاتي اٿئي تون به ڏسڻ شروع ڪيو آهي وڻي ٿو وڻي ٿي پئي وڻي ٿي هلو واه هلي بند. کان طلاق وٺ. ها باقي ٻارن جو سڄو خيال اسان ڪنداسين پاڻ. توهان جو روزو آهي نه اڄ؟ ها يار. احمد توهان جو به روزو آهي؟ اسان الحمدلله روزي وارا. مون کي لڳي ٿو پاڻ کي روزو اتي ئي کلي ويندو ها نه؟ انشاءالله اتي ئي کولينداسين. عمران ڀائي تي چانهه بسڪٽ سان روزو رکيو هو هينئر ٿوري دير پهرين. سلو مان مون کي اها اميد نه هئي. سلو مان اسان کي اميد نه هئي باقي اسان سڀني روزا رکيا آهن ماشاءالله. اهو ڀلا فن توهان ۾ پهريون دفن هيو يا توهان پيدا ڪيو آهي هن کي؟ بس اهو فن دفن ڪري ڇڏيو ڪنهن جي ڪري هاڻي ڪڍيو آ. پڙهيل پاڻي پيئي ڇا چئي پڙهيل پاڻي ها ان ۾ تعويذ مليل مونکي الائي ڇو ٿو ٿئي مونکي لڳي ٿو تو وارو تعويذ مونکي لڳي ويو ها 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 دوستو هي ڇا پيو ڪري؟ ڀري ويو. سچويشن اها آهي ته اسلم تعويذ لکرايو آهي نجما جي لاء پر پي تون ٿي وڃين. پيار ٿي ٿو وڃي. پيار ٿو ٿي وڃي. وري ٻڌ هاڻ. هاء هاء آهي ڪو سخي انداتا جيڪو فقير کي خير خيرات ڏي. ڳالهه ٻڌ انهي گيٽ اپ ۾ ڪنهن دوستي جي آفر ڏني اٿئي؟ دوستي جي آفر ڪنهن ڏني اٿئي؟ نه نه. سچ ٻڌاء. ڪڏهن به نه. شرم آهي نه. هو ڊڄندا آهن ليڊيز سمجهي. شرم آهي نه اسان کان نه شرم اسان ته فيلڊ جا آهيون نه. نه نه توکان نه ٿو شرمايان آفر ڏي ته پوء ڏسو روزي کلندي نه. مان ٿوري ڏيندومانء ڏيندئي ههڙا ههڙا. هي شرما وئي ٿو ڏس. هتان هتان فقير پير پٽ هتان جلدي ڪر. ڇو پير پٽيان مون کي پئسا ڏي ڪجهه نه مدد ڪر منهنجي. نه نه مان وٽ ڪجهه به ڪونهي جلدي جلدي هل هتان. پوء پاڻي پيار گرمي ڪيڏي آ. نه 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 پيار پاڻي مون کي. پياري جو پاڻي آ. پاڻي تا سوجهرا سوجهرا مون سان پيار ڪر. بجلي ڀري هي ميري انگي انگي ۾. اگين اڇا ڌڪو ڏيڻو آ نه. پهريون هن کي ڌڪو ڏي پوء رول آن رڪارڊ ڪيو. بجلي ڀري هي ميري انگي انگي ۾ ديکيگا جو وو جلي جائيگا. پويان اچ هڪڙو قدم رول ڪيو. اگين وري اچ توکي ڪيو اٿئي رول. سوجرا سوجرا تنهنجا سڀ رستا بلاڪ ڪيا آهن مون سان پيار ڪر سوجرا سوجرا مون سان پيار ڪر سوجرا آء لو يو. اوڪي نجما کي ساڙ ٿو ٿئي ڊمانڊ وڌي وئي آ اسلم جي ڊمانڊ وڌي وئي آ. ڀائي جوڙي جوڙي زيبي کا سلام دو. اسلم وڏا نصيب آهن تنهنجا. پياري به ۽ ريما فقير به. ريما فقير به اچو وا. دوستو هي اسلم ڀٽي کي ڇوڪرن ڌڪ هنيا آهن سو ڌڪن جا نشان ٿا سيٽ ڪيون اسان. هڪڙو پاسو رڳو. نه نه هي ڌڪ ڪهڙي ڪيس ۾ لڳا آهن؟ ڌڪ عشق عاشقي جي ڪيس ۾. دوستو سوجهري کي عشق ۾ گهاري مطلب ڌڪ لڳا آهن. هي دوست اٿس ڪامريڊ مٿئون هي ٽاڪور ٿو ڪريس تي پٺي تي ڌڪ ڪيئن لڳا ٿي وا ڏيکار مون. اهي ڌڪ لڳا آهن عشق ۾ ڌڪ لڳا اٿس. هي سوجهري جا ڪم اٿو. مان به ان ۾ آواز قابو ڪندس. نه ڪون ٿيندو. سلمان ٽوپي پاتي آ سلمان مون اهڙي ڪري سان. ها ٺيڪ آ ٺيڪ آ. ٽوپي ڏسان اهڙي آهي سلو. هي ٽوپي ٽيو ڏينهن توهان جي ويلاگ تي جيڪو آ مون هنن کي ڏٺي سڀن کي واري واري تي سڀن ٽرائي ڪئي اڄ مون کي ٽرائي ٿي آ ته اعجاز ڀائي چئي ٿو توکي ٺهي ٿي. اعجاز سڙي ٿو؟ اعجاز ڀائي نه سڙي نه ٿو چئي ٿو تو تي ٺهي ٿي. ائين چوندو آ مڃيندو آ پاڻ ٽوپي. اسان سڀني کي نه ٺهي سلو توکي ٺهي ٿي پئي. اسان جي ڪجهه اداڪارن کي روزو ناهي ته جن کي روزو ناهي ته انهن جي لاء وري ٿورو بندوبست به ڪيو آهي اسان. ٽرڪ ڀري ڏيان هن کي مان. نجمه کلي ٿي. توهان جو ته روزو آهي نه؟ توهان جو؟ نه با روزو ناهي. تون مون وانگي سچي آهين. مون وانگي سچي آهين. ڇو مون کي ڇا روزو ڇا لڳي ٿو پيو؟ روزو ڀاء اسان پڪا مسلمان آهيون. يار هي ماني توهان جي سامهون پئي آ توهان ويو اسان ماني کي ان پاسي ان پاسي توهان کائو مان ان پاسي ٿي ويان. نه توهان ڇو توهان ڀلي ويو توهان. نه نه مان نه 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 بابا توهان ويو ڀلي اسان هوڏي وڃون. منهنجو روزو پڪو آ منهنجو ايمان پڪو آ. ايمان پڪو ٿيڻ کپي واقعي. ايمان پڪا هي ميرا. اعجاز تنهنجو به روزو آ؟ نه بابا مان روزو کولڻ پيو اچان. هلو با ٺيڪ آ اوڪي. او جوڙي نه ٺاهه جوڙي نه ٺاهه اٿي تان. ڇل نه ڇوڪري مهانڊا ڏسين ٿو ٻئي ٿو رهين. پهريون ته تون لئي شريف هاڻي هاڻي مان بس توکي ڪٽيان ٿو نجما جو وارو آ ولاگ ٺاهڻ جو اوڪي نجما باء باء ڪري ڏي. اڇا ذاڪر هڪڙي ڳالهه مونکي ٻڌا سچ ٻڌا اصغر کوسو ۽ گامو مان توکي ڪهڙو وڻندو آ؟ اصغر کوسو. ڪاميڊي ۾ يا سنگنگ ۾؟ ڪاميڊي به ۽ سنگنگ به. ٻنهي ڪام جي ڪاميڊي ۾ فرق ڪهڙو آ؟ اصغر کوسو جيڪو آ اهو نيچرلي ايڪٽر آ ۽ سوبر ڪندو آهي ۽ هو جيڪو آ الاهي اوور ڪندو آ ايڪٽنگ. گامو. گامو. اڇا ابا توکي ڪهڙو پسند آ ٻنهي مان؟ باقي سائين اصغر. اصغر ابا توکي ڪير پسند آ؟ مان سڌي ڳالهه ڪيان گامون. هن کي گامون پسند آ هن کي اصغر پسند آ توکي پٽ؟ ٻئي نه ٿا وڻن مون کي. ٻئي نه ٿا وڻن. معنيٰ توکي اصغر وڻندو آ. جي جي. تعويذ ڀلا لڳو اٿئي نه لڳو اٿئي؟ تعويذ مون کي وڏو لڳو آ ۽ مون کي اسلم ڀٽو صاحب سان وڏو پيار ٿي ويو آ پياري سان ۽ چوندا آهن ته سوجهرو آ پر مون کي ته جاڏي ڪاڏي اوندهه نظر ٿي اچي. اهو رنگ ان جو سانورو آ. پر سامهون ٿو اچي تڏهن به اوندهه آ. هاڻي تنهنجي سامهون اچي ويو اٿئي. اچي ويو آ نه. نه مشهور ڪهڙي نالي سان آهي؟ فضيلت بيگم. فضيلت بيگم ابا فضيلت سان به فضيلت نالو آ تڏهن ٿو چوان فضيلت. نالو فضيلت بيگم آ پر فضيلت ۾ فضيلت ڪانهي ڪا. ابا هي دوستو هي ڏسو ٻئي وائرل ماڻهو ٻئي شخصيتون جيڪي آهن هڪ ٽڪ ٽاڪ ۾ وائرل آ ته هڪڙو يوٽيوب جو وائرل آ ٻئي وائرس اسان جي سام وائرس سان ٿو چوان تنهنجو فيورٽ جيڪو آ هي آ. ٺيڪ آ فضيلت بيگم. ماکي به ڪيمرا مين ۾ جيڪو آهي اخروٽ وڻندو آ ڀا. توکي اخروٽ ڏاڍا ٿا وڻن. منهنجو فيورٽ به هي آ. Thank you. تنهنجو فيورٽ يا تنهنجي فيورٽ؟ نه بس ها تنهنجي يا تنهنجو ويور کي خبر آ. بس اهو بس اهو. هي ڪير آ؟ هي. تون ڪير آهين؟ پهريون هي ٻڌاء هي ڪير آ؟ تون ڪير آهين جو تون هن کي ائين ٿو چئين نجما نجما؟ تنهنجي مائٽياڻي آ تنهنجي ڇا ٿئي؟ جي ڪلاس فيلو آ. ڪلاس فيلو آ نه منهنجي زال آ. منهنجي زال آ سمجهي. شادي ڪئي؟ ها. گهڻو خرچ آيئي؟ ڇا جو خرچ آيو؟ شادي تي. ڇا جو خرچ آيو؟ شادي تي خرچ نه ايندو آ. ڇا جو خرچ آيو؟ ماني ماني نه ڪوئي کارايو؟ خرچ ڪونه آيو. اسان فري ۾ ڪئي آ. ڇا جو خرچ آيو؟ ڪورٽ ميرج ڪئي آ. سمجهي؟ نه پوء هاڻي ڇا جو خرچ آيو؟ منهنجي بيعزتي ٿو ڪري. ٿورو پري ٿي پري ٿي 2 فوٽ پري ٿي بي پري ٿي بي پري ٿي بي هل اهو. سمجهائي ته آهستي ڳالهائي. توکي اهي ايٿيٽڪس آهن ڪنهن جي زال سان ائين ڳالهائبو آ؟ آهستي ته ڳالهائي تون وڙهين ڇو ٿو؟ نه وڙهين ڇو ٿو؟ هي هروڀرو اچي ٿو نجما سمجهائي نجما چئبو آ. سمجهائي ته ٺيڪ آ. هو منهنجو پاڙيسري آ نه. ها ٺيڪ آ پاڙيسري آ پوء ائين چئبو آ. جڏهن هن کي ڊڪليئر ڪيوسين ڀائي شادي ڪئي ته پوء ماڻهو کي ائين ڳالهائڻ گهرجي. پوء مان تميز سان ته ڳالهائبو آ نه. نه ته تميز سان ڳالهاء نه تون. نه پوء تون تميز سان تون هٿ گهٽ ڪر منهنجي سامهون. هاڻي هل هاڻي هل هاڻي هل. اڙي وڙهو نه يار. جڏهن هن شادي ڪئي ته ڳالهه ختم ٿي نه تون به ڇو ٿو تڪڙ ڪرين. شادي شادي ٺيڪ آ پر شرافت سان ٻڌاء نه. بابا سمجھ نه ڳالهه کي. تون شرافت سان اچي پڇ نه. ادي اچي ڪري پڇا ڪرين سان ادي ڪير آهين. هل بس ڇڏيو هن ڳالهه کي يار چريا هيا صفا. يار ڪمال ٿيندو آ ڪو ايٿڪ هوندو آ ڪو شرم حيا هوندو آ يار ڪو ڳالهائڻ جو طريقو هوندو آ يار. نه هو جڏهن چيو ته منهنجي زال ته ڳالهه ختم ٿي نه. ڀلي ٺيڪ آ الله ان کي جيڪو. نه مثال جي هو چوي ها ته 6 لک روپيا منهنجو خرچ آيو آ پوء. ست ڏيان ٿا. 7 لک روپيا ڏينس ها. دوستو هينئر چانهه جو ٽائيم ٿيو آ ٽي ٽائيم سو بريڪ ڪيو آ اسان ۽ ان بريڪ جي وچ ۾ وري نجما ڪجهه ٽڪ ٽاڪ پئي ٺاهي نجما ايلاز ڪيو آ ته مان هڪ ٻه ٽڪ ٽاڪ ٺاهي وٺان جيستائين. فضيلت بيگم اما منهنجو فضيلت بيگم سان هڪڙو ڇا ٺاهيان؟ لو تي ڀرپور ٽڪ ٽاڪ. اوڪي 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 بابا. هاء صدقي وڃان زندگي ۾ پهريون ڀيرو ڪنهن ڇوڪري جا هٿ سو به منهنجي اکين ۾ هاء مان صدقي وڃان. قربان وڃان. تون موبائل جا ٽم کجي آ سڙيل ٿڙ تون ان جي ڪيپ پائي ٿو گهمين. آن رڪارڊ ٿورو اعجاز سيد اڳتي ٿي او اتو ٽي ڪري جي ڪر جا پوئتي ها جنهن مهل چوائين آن رڪارڊ ها سلو ٻڌا. ڪيو ها ڏس ڪيو. تون موبائل جا ٽم تون ڇو ٿو ان جي ڪيپ پائي گهمين. پري دفعا ٿي هل سوجهري جي زندگي برباد ڪئي ٿي وري هاڻي اسان جي زندگي برباد ڪندي ڇا هل. سڙيل کجيء جا ٿڙ، مان چوانء ٿي ان کي ڪيپ واپس ڏي، ڪاٿي آ منهنجو سوجهرو، ڪاٿي آ؟ اچ اچ ڪيپ. اسٽينڊ باء ڪيو رولنگ ڪيو ابول ابول پياري رڙيون ڪر. نه سر وائنڊ اپ وارو آ. ڪيو. ها. ڏي ابو او ابو پياري. دوستو اسان جو ولاگ اتي ئي ختم ٿيو توهان کي جيڪڏهن هي ولاگ پسند آيو هجي ته لائڪ ڪجو شيئر ڪجو ۽ سبسڪرائب ڪجو ۽ نيڪسٽ وڊيو جو ويٽ ڪجو اسان توهان سان وري ٻيهر گڏ هونداسين تيستائين پاڻ ڪيون ٿا الله حافظ. ته دوستو ڪيئن لڳو اڄوڪو ولاگ توهان کي جيڪڏهن توهان کي اڄوڪو ولاگ پسند آيو هجي ته. لائيڪ ڪجو شيئر ڪجو ڪمينٽ ڪجو. ۽ جيڪڏهن نوان آهيو ته. سبسڪرائب ڪجو. ۽ پاڻ وري ملنداسين نيڪسٽ وڊيو ۾ تيستائين ڪيون ٿا. الله حافظ. هي وٺ تعويذ، ڇوڪري کي پاڻي ۾ وجهي پيار، پوء ڏس ڪهڙو ڪرشمو ٿو ٿئي. Was it the fire burning in me? All of the noise turned into choirs of harmony. Left me with.